ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن بىز سىراجىددىن فاتىھ قېرىندىشىمىز بىلەن گوللاندىيەدىن گېرمانىيەنىڭ دۇيسبۇرگ شەھىرىدىكى شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى، يەنى ئابدۇجېلىل قارى ئاكىمىزنىڭكى قۇرۇشىدىكى بۇ مەركەز، يەنى دۇنياغا ئۇيغۇر خەلقىنىڭكى داۋاسىنى، ئۇيغۇر داۋاسىنى، خىتاينىڭ زۇلۇمىنى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن قۇرۇلغان بۇ ئورگانغا، بۇ مەركەزگە كەلدۇق. يەنى مەقسىتىمىز بىر زىيارەت قىلىش، ئابدۇجېلىل قارى ئاكىمىزنىڭ بىر ئەھۋالىنى سوراپ بۇ يەرگە كېلىش ۋە بۇنىڭدىن باشقا بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز تېخىمۇ بىلىشكە تېگىشلىك بولغان بۇ 2014-يىلى 7-ئاينىڭ 28-كۈنى شەرقىي تۈركىستاننىڭ ياركەنت شەھىرىدە ئېلىشقۇ بازىرىدا خىتاي چوڭ بىر سويقىرىم، قەتلىئام ياپقانتى، ئەمما ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ۋە يا مېدىيا يۈزىدە جىق يەرلەردە بىز كۆرەلمەيمىز، پەقەتلا بەزى مېدىيالاردا، يەنى شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى ۋە ياكى بەزى ئورگانلاردىن باشقا يەردە دۇنيا بۇنىڭغا تىپتىنچ بېقىۋاتقان بىر زاماندا بىز بۇنى قېرىنداشلارغا بىر خاتىرىلىتەيلى. يەنى 3 يىل بۇرۇن بىزنىڭ 3000دىن 5000غىچە قەدەر قېرىندىشىمىز خىتايلارنىڭكى زۇلۇمى ئاستىدا قىرغىن قىلىندى، ئۆلتۈرۈلدى. بۇنى دۇنياغا ئاڭلىتايلى دەپ بۈگۈن رەجەپ ئابىنىڭكى باشچىلىقىدا ئۇيغۇر تىۋىسىگە بىز بىر راپورتاج، يەنى ئەينى زاماندىكى شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن بۇ زۇلۇم، بۇ قەتلىئامنى ئاڭلاتتۇق، 1 سائەتلىك بىر پروگرامما ياپتۇق. ئىنشائاللا، بىز ئۆتكەن قېتىملىق ۋىدېيومىزدا سىراجىدىن قېرىندىشىمىز بىلەن بۇ يەرگە شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيە مەركىزىنى زىيارەت قىلىدىغانلىقىمىزنى بىلدۈرگەنتۇق. ئاللانىڭ رەھمىتى بىلەن بىز بۇ روياپقا چىقتى، ئاللا رازى بولسۇن. كەلدۇق، ئابدۇجېلىل قارى ئاكىمىزنى زىيارەت قىلدۇق، ھال-ئەھۋال سورىدۇق، ئىنشائاللا. شىمدى بىزنىڭكى ئۇيغۇر داۋاسىدا، ئۇيغۇر مۇجادىلىسىدە تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ ئىچىدە بىزگە ئەڭ كۆپ دەستەكچى بولغان بىر قېرىندىشىمىز بار، رەجەپ ئابى. بىر كۈن ئورتا ئاسىيادا، بىر كۈن ئۆزبېكىستاندا، بىر كۈن قازاقىستاندا، بىر كۈن ئۆزبېكىستاندا، ھەر يەردە، بىر كۈن تۈركىيەدە، كايسېرىدە، ئىستانبۇلدا بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىزنىڭكى داۋاسىنى گېنەللىكلە تۈركىيەگە ۋە ئۇنىڭدىن باشقا تۈم دۇنيادىكى ئىنسانلارغا ئاڭلىتىش ئۈچۈن كېچە-كۈندۈز ھارماي، تەرلىمەي Birkaç tane cümle söylemek istiyorum. Ümit ediyorum ki Uygur kardeşlerimiz bizi, benim dilimi anlarlar. Ben bu meselenin içerisine bundan 4,5 sene önce başladım. Neden bunu söyleme ihtiyacı duyuyorum? Ben neden bu meselenin içerisine girdim? Niçin bu meselede gecemizi gündüzümüze katıyoruz? Niçin bu işte çalışıyoruz? Onu en azından Uygur kardeşlerimiz bilsin. Ben bundan 4,5 sene önce bu Doğu Türkistan İnformasyon Merkezi ETİK'i ziyaret için gelmiştim. Sıradan bir vatandaş olarak gelmiştim buraya. Buraya geldiğimde buranın genel başkanı Sayın Abdülcelil Karakaş beyefendi ile tanıştım. Ve gerçekten bana meseleyi öyle anlattı ki ben ilk önce buraya gönüllü bir sıradan bir arkadaş olarak işte size nasıl yardımcı olabilirim vesaire gibi girdim buraya. Giriş o giriş. Meselenizi doğru anlatırsanız, bunu çok özellikle söylemek istiyorum. Meselenizi doğru anlatırsanız sizler de, mutlaka sizler de bir Recep Ateş, kendimi bir yere koymak için söylemiyorum. Allah aşkına yanlış anlaşılmasın. Ama meselenizi doğru anlatırsanız sizlerin de bir Recep Ateş kardeşiniz, yanınızdaki komşunuz bir Recep Ateş olur. İş yerinizdeki bir arkadaşınız Recep Ateş olur. Derdinizi anlatabileceğiniz başka bir dil olur, başka bir gönül olur, başka bir ağız olur, başka bir göz sizin için bakar, başka bir kulak sizin için dinler. Meselenizi en az, şunun için söylüyorum, Sayın Başkanımız Abdülcelil Karakaş gibi anlatırsanız sizler de meselelerinizi, göreceksiniz ki bu haklı davanızda yalnız kalmayacaksınız, mücadelenizde yalnız kalmayacaksınız ve bu haklı davanızda inşallah istiklalde, istikbal sizlerin olacak. İnşallah hiç merak etmeyin. ئاللا رازى بولسۇن. رەجەپ ئابىمىز دەيدىكى، شىمدى ئەسلى بەك مۇھىم بىر گەپنى دېدى. ئەگەر 4,5 يىل بۇرۇن بۇ يەرگە شۇنداق بىر زىيارەتچى ئولاراق كەپتىكەن، ئەمما ئابدۇجېلىل قارى ئاكىمىز بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلاتقاندىن كېيىن، رەجەپ ئابى بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدىكى بىر شەخسنىڭكى ئايلانغانلىقىنى، ئەگەر ئابدۇجېلىل قارى ئاكامغا ئوخشاش بۇ دوغۇ تۈركىستان داۋاسىنى ياخشى ئاڭلاتساڭلار، پۈتۈن تۈرك خەلقى ماڭا ئوخشاش بىر رەجەپ ئاتەش بولاپ، سىلىنىڭ يېنىڭلارغا كېلىپ، خۇددى بۇ يەردە 4,5 يىلدىن بېرى خىزمەت قىلىۋاتقانغا ئوخشاش ھەركەس بۇ خىزمەتنىڭ ئىچىگە كىرىدۇ. ئاللا رازى بولسۇن. سىزلەردىن دە رازى بولسۇن. ھە، بۈگۈن ئەمدى شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزى، يەنى ئۇيغۇر تىۋىگە كېلىپ، ئابدۇجېلىل قاراقاش ئاكىمىزنى زىيارەت قىلىش سەۋەبى بىلەن ھەمدە قېرىندىشىمىز رەجەپ ئاتەشنى زىيارەت قىلىش سەۋەبى بىلەن بۇ يەرگە كىردۇق، بۇ مەركەزگە. كېلىپ، بۇ شۇنداق بىر ئۆزىمىزنىڭ خۇددى شەرقىي تۈركىستان تېلېۋىزىيە ئىستانسىسىغا، شۇ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئىشخانىسىغا، شۇ زالغا كىرگەندەك بىر خىل ھېسسىيات پەيدا بولدى-دە مەندە. كىردىم، كىرىپلا ئەتراپقا قارىدىم، باقتىم. پۈتۈن تاملاردا، ھەتتا ئوغۇزخان دەۋرىدىن، مىلادىدىن ئىلگىرىكى دەۋردىن تارتىپ مىلادىدىن كېيىنكى دەۋرلەرگىچە بىزنىڭكى پۈتۈن قۇرغان دۆلەتلىرىمىز، قۇرغان ئىمپېراتورلۇقلىرىمىز، ئاش ئىپلاس خىتاي كوممۇنىستلىرىنى، چىن خىتاي كوممۇنىستلىرىنى سەددىچىن سېپىلىنىڭ ئىچىگە قوغلاپ كىرگۈزۈۋەتكەن، سەددىچىن سېپىلىدىن تېشىغا نەچچە مىڭ يىل چىقالماس قىلىۋەتكەن شۇ ئاتا-بوۋىلىرىمىزنىڭكى ئۆزىنىڭ بايراقلىرىنى، شۇ ئىمپېراتورلۇقلىرىمىزنىڭكى، شۇ دەۋلەتلىرىمىزنىڭ بايراقلىرىنى مەن شۇ ئابدۇجېلىل قاراقاش ئاكىمىزنىڭكى شۇ قۇرغان ئۇيغۇر تىۋى شۇ زالدىن، شۇ ئىشخانىسىدىن مەن بۇلارنى كۆردۈم، دەسلەپتە كىرىپلا. مەن شۇنچىلىك سۆيۈندۈمكى، شۇنچىلىك ھاياجانلاندىمكى، شۇ ئاتا-بوۋىلىرىم ماڭا ھازىر بىر خىل مەيۈسلۈك ھالەتتە قاراۋاتقاندەك. كۆڭلۈڭنى بۇزما، كۆڭلۈڭنى يېرىم قىلما. تۈرك قېرىنداشلىرىمىز ھازىرمۇ قەلبى سېنىڭ بىلەن بىللە، ئۇيغۇرلار بىلەن بىللە. سەن دۇئا قىلغىن، بىزنىڭ روھىمىزغا دۇئا قىلغىن. ھەممىڭلارنىڭ تېز ئارىدا تۈرك، ئۇيغۇر، پۈتۈن دۇنيادىكى تۈركلەر ئىتتىپاقلىشىپ، سەددىچىن سېپىلىنىڭ ئىچىدىن تېشىغا چىقالماس قىلىۋەتكەن خىتاينى، يەنە ئۇلارغا بىگىز بارمىقىنى كۆزىگە تەڭلەپ تۇرۇپ، يەنە ئۇلارغا تۈرك قېرىنداشلىرىڭ يەنە گەپ قىلالايدۇ، گېپىنى ئۆتكۈزەلەيدۇ ۋە مەجبۇرلىيالايدۇ دېگەن بىر ئۇقۇم، بىر خىيال كاللامدىن كەچتى. ئاي، ماشائاللا. ھە. ماشائاللا. كاللامدىن كەچتى. مەن بۇنىڭدىن ناھايىتى ھاياجانلاندىم. كىردىم، چىرايلىق، ھەيۋەت بايراقلار. شەرقىي تۈركىستاننىڭ بايراقلىرى، تۈركىيەنىڭ بايرىقى تۇرىدۇ. قاراخانىيلار سۇلالىسىنىڭ بايرىقى، ھون ئىمپېراتورلۇقى ئوغۇزخاننىڭ بايرىقى، كۆكتۈرك خاندانلىقىنىڭ بايرىقى، كۆكتۈرك ئىمپېراتورلۇقىنىڭ بايرىقى، ئۇيغۇر دۆلىتىنىڭ بايرىقى. مەن بۇ بايراقلارغا قاراپ، ھەقىقەتەن ئاكام، ئابدۇجېلىل قاراقاش ئاكام ھەقىقەتەن ئەجىر قىپتۇ. ھەقىقەتەن ئۆزىنىڭكى قانچىلىك دەرىجىدە سىياسىي جەھەتتە ئىلگىرىلىگەنلىكىنى ۋە قانچىلىك مەبلەغ سالغانلىقىنى ھېس قىلىپ يەتتىم ھەمدە تۈرك قېرىنداشلىرىمىزنىڭمۇ، رەجەپ ئاتەش باشلىق تۈرك قېرىنداشلىرىمىزنىڭمۇ بىزنىڭ ئۇيغۇر دەۋاسىنى قانداق دەستەكلەۋاتقانلىقىنى مەن بىر خىل رازىمەنلىك بىلەن خۇرسەن بولدۇم، مەمنۇن بولدۇم. ھەمدە ئۆزىمىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ ئاي يۇلتۇزلۇق بايرىقى جەۋلان قىلىپ تۇرۇۋاتىدۇ مانا ئالدىمىزدا، شۇنىڭ ئالدىدا سۆزلەۋاتىمىز. بۇنىڭ ئالدىدا دېيىلگەن گەپلەر خۇددى ۋەدىدەك كېتىۋاتىدۇ. خۇددى پۈتۈن قەلبلىرىمىزنىڭ، پۈتۈن تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ، ئۇيغۇر تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ تارىختىن تارتىپ ھېچقانداق ئايرىلمىغان دەرىجىدە، ئايرىلماس دەرىجىدە بىر قېرىنداش ئىكەنلىكىمىزنى ۋە كۆزىمىزنىڭ ئوت چاچرىتىپ تۇرۇپ، ئوسمانلى ئىمپېراتورلۇقىنى بىرلىككە كەلتۈرگەن، ئوسمانلىنىڭكى تەختىنى قوغدىغان، 700 يىل ئوسمانلىنىڭ تەختىنى تۇتۇپ تۇرغان تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى باغرىغا بېسىپ، ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى قانداق دەستەكلەيدىغانلىقى، قانداق ياردەم قىلىدىغانلىقى، مانا بۇلارنىڭكى شۇ روھىدىن چىقىپ تۇرۇۋاتىدۇ. مەن ئۆزۈمنى ئىنتايىن بەختلىك ھېس قىلىمەن بۈگۈنكى زىيارەتكە كەلگەنلىكىمگە ھەم بۇ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ، ئۇيغۇر تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ مۇنتىزىم ھالەتتە شەرقىي تۈركىستان دەۋاسى ئۈچۈن قانچىلىك خىزمەتلەرنى قىلىۋاتقانلىقىنى ھەم قانچىلىك مۇنتىزىملىقىنى مەن كىرىپ چۈشىنىپ يەتتىم. جۈملىدىن رەجەپ ئاتەشتەك قېرىندىشىمىزنىڭكى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا ۋە ئۇيغۇر تۈركلىرىگە ۋە تۈرك قېرىنداشلىرىمىزغا بۇ ئۇيغۇر دەۋاسىنى ئۆز تىلى بىلەن ئاڭلىتىۋاتقانلىقىغا مەن رەجەپ ئاتەش قېرىندىشىمدىن ۋە دەستەكلەۋاتقان بارلىق تۈرك قېرىنداشلىرىمغا ئاللا رازى بولسۇن. مەن مەمنۇن بولدۇم. چىن قەلبىمدىن سىلەرگە رەھمەت ئېيتىمەن. ئاللا دا سىزلەردىن مەمنۇن بولسۇن. ئاللا دا سىزلەردىن مەمنۇن بولسۇن. ئاللا دا سىزلەردىن مەمنۇن بولسۇن. ئاللا سىزلەردىن مەمنۇن بولسۇن. Allah yolunuzu açık etsin. Teşekkür ederiz. Biz de sizler geldiğiniz için çok mutlu olduk. Sizi ağırlamaktan mutlu olduk. Başkanımızla görüştünüz. Kendisiyle zaten hasbihal ettiniz. Evet. Uygur TV'de programa katıldınız. Sizleri biz de tebrik ediyoruz. Bu dava için siz ta Norveç'ten, siz ta Hollanda'dan çıktınız, buraya kadar geldiniz. Bunlar fedakarlıklardır. Ömrünü bu işe vakfeden bir genel başkanla beraber çalıştığım için, sizin gibi kardeşlerim olduğu için, sizin gibi dava adamlarıyla da tanıştığım için ben de çok mutluyum. Allah işinizi rast getirsin. Allah'a emanet olun.